سائين نعره حيدري يا علي چوڻ صحيح آهي؟ نعره حيدري چوڻ ۽ ان کان بعد يا الله مدد چوڻ اهو صحيح آهي؟ مدد ڪرڻ واري ذات، مشڪل ڪشا ذات، حاجت روا ذات، عبادت جي لائق ذات صرف الله جي ذات. يا الله مدد. ۽ اهو نعرو صرف حضرت علي سائين سان منسوب ٿيندو آ ٻين سان ڇونه ٿيندو آ. نعره صديق اڪبر يا الله مدد، نعره فاروق اعظم يا الله مدد، نعره عثمان غني يا الله مدد، نعره حسين يا الله مدد ڪوئي نه پڇندو آ صرف حضرت علي سائين سان منسوب ٿيل آ ڇو ته بعض جاهل نعوذ بالله ان صحابي کي خدا جو درجو ڏين ٿا. ته ان ڪري اهو نعرو درست ناهي، توهان کي ايڏو شوق آ ته نعره حيدري يا الله مدد چئو.